او پاݨی، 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 پاݨی۔ او راشد، سلنسر چوں اڳ نکلݨ پئے، جلدی گھن آ یار۔ ٹریکٹر کوں بھا لڳ بھا لڳ ڳئی، پاݨی گھن آ، پاݨی گھن آ۔ سلف نہیں جانا پئی۔ ہاں؟ السلام علیکم، امید کرینداں سارے ٹھیک ہوسن تے میں وی ٹھیک ہاں۔ تے میݙا ناں جی راشد ہے، ساݙا یوٹیوب چینل دے تے تھل دی رونق۔ تاں ساݙی ویڈیو ݙیکھݨ تے ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو تے شیئر وی ضرور کرائے۔ تاں تساں ݙیہدے ہوسو بھئی کیڑھا کم کریندے ہن۔ تاں تینوں میں نا اڄ اساں نا تقریباً ٻاجھرا کاشت کریندے پئے۔ تاں تساں ݙیہدو ہتھ نوں رنگ وی لڳا ہویا ہے تقریباً۔ اے نا ٻاجھرے نا رنگ لڳا ہویا ہوندا ہے نا۔ تاں تھانوں میں تھیلی ݙکھینا اکثر۔ چلو، بس۔